و ما جیڑگا اتوں کہ ما ایشی حال دیں کہ قاضی مرتا۔ بلے ما حال نہ دا۔ ما وتی لیپ ٹاپ پتات، کوٹ گورا کو و انچو کہ پاد اتکوں منی چم ہما پیرمرد ءِ سرا کپتاں۔ و انچو کہ منی چم پیرمرد ءِ سرا کپتاں، منی ارس ریتکاں۔ دروت و درہبات ئے گلیں چاروک و گوشداروکاں، ہر کجا ئے وش و سلامت بات ئے۔ انچو کہ شما سرپد ئے کہ مرچی چار روچ بیت کہ بلوچی زبان ءِ کوہیں کلاتیں شاعر واجہ مبارک قاضی تنگویں دنیا یل کتگ۔ واجہ ءِ بیرانی ءَ بلوچ راج ہمیچو گمیگ انت و ہمیچو زھر ہم گپتگ کہ پرچا واجہ ءِ بیرانی ءِ شپ ءَ استاد عارف و شاہجان میپل جتگ۔ ہمے درگت ءَ انور غلام ءَ وتی پیسبک پیج ءَ یک پوسٹے کتگ کہ بقول سنگت فضل حیات ئیگ ءَ من سنگت عارف بلوچ گوشتگ کہ شما شر نہ کتگ، شمارا سہب ءَ کہ حال رستگ ءَ بائدیں شما شپ ءَ میپل مہ کتیں۔ گڑا استاد عارف بلوچ ءَ گوشتگ کہ من سالونک و پروگرام کنوک گوشتگ انت کہ مبارک قاضی کسانیں شاعرے نہ انت۔ سرجمیں راج مرچی پرسیگ انت، ما کجام پیما سوت جت کنیں؟ بلے منا پروگرام کنوکاں گوشتگ کہ ما پروگرام ءَ کینسل کت نہ کنیں کہ مئے بازیں مہمانے چہ دور ءَ اتکگ و ما بازیں کرچہ ئے ہم کتگ۔ شمارا مئے پروگرام الم کنگی انت۔ بلے ما ہرکس ءَ گوشت نہ کنیں کہ مئے مجبوری چی انت۔ ما ازمکاریں، گشندہ ایں، مئے پروگرام دو دو ماہ چہ پیسر تیار کنگ بنت ایں۔ اے حادثہ اچانکی بیتگ۔ پروگرام ءِ مردم راضی نہ بیتگاں و مئے دل ہم زانت کہ ما کجام دل ءَ گوں اے دیوان کتگ۔ بہرحال من دزبندی کناں کہ وتی ناراضی ءِ گپ ءَ بکنیں، گپ کنگ مئے شمئے درستانی حق انت۔ بلے پہ اللہ بچارے، زاہ و بد یا بد اخلاقی مہ کنیں۔ عارف و شاہجان ءِ زاہ و بد کنگ منی ہیال ءَ پہ قاضی ہم شر نہ انت۔ و دومی نیمگ ءَ ڈاکٹر حنیف شریف ءَ ہم یک وائسے شنگ کتگ، گڑا بیا اشکنیں ہمے وائس ءَ۔ بلے آئی چہ پیسر اے ویڈیو لائک و شیئر، مئے چینل ءَ سبسکرائب بکنے۔ سلامت باتے۔ قاضی مو، من ریل ءِ بانگ ءَ اوشتاتہ، ریل ءِ ودار ءَ اتوں۔ من سوریا روگیا، پرویز ءِ سورا۔ ریل اتکگ ءَ، پدا ما ریل ءَ سوار دیم پہ جرمنی ءِ یک دوریں ہندے ءِ نیمگ ءَ سفر ءَ اتوں۔ قاضی بلے مرتگ ءَ۔ ما ہما کہ بوگی ءَ سر کپتگ اتوں، آ بوگی ءَ پیر مرد و پیر زالانی بلاہیں ٹولی ءَ دراہ سیل و گرد ءَ روگا ات۔ دراہینانی عمر 70، 80، 75، دراہ پیر اتاں۔ ما یک پیر مردے ءِ سیٹ ءِ سرا نشتگ اتوں، آئی ءَ آتک منا حال دا کہ ما اے سیٹ ءِ سرا نشتگ اتوں، آ منی کرا گپا و ما جیڑگا اتوں کہ ما ایشی حال دیں کہ قاضی مرتا۔ بلے ما حال نہ دا۔ ما وتی لیپ ٹاپ پتات، کوٹ گورا کو و انچو کہ پاد اتکوں منی چم ہما پیرمرد ءِ سرا کپتاں۔ و انچو کہ منی چم پیرمرد ءِ سرا کپتاں، منی ارس ریتکاں۔ پیرمرد حیران بو۔ آئی ءَ ہچ نہ گو، کشا وتی پیریں زال ءِ گوما جرمن ءَ گپے جتی و پدا منا دست ءِ سرا اشارہ ئے کو کہ تو اے سیٹ ءِ سرا نشت کنے۔ قاضی ءِ گم ءَ ما آ سیٹ ءِ سرا، ما پیرمرد ءِ جاگہ ءِ سرا نشت۔ تہ دراہیں سفر ءَ اے جیڑہ کہ من اے مرد باید حال داتیں کہ قاضی مرتگ ءَ۔ من بلے حال نہ دا۔ جرمنی ءَ مردم مزنیں ریلاں کہ سفر کناں، اودا ہر کس وتی آسراتی ءِ واستہ سیٹ ءَ وتی نام ءَ ساری ءَ نامینی۔ آئی واستہ کسانیں زرے داں، بلے سیٹے وتی نام ءَ نامینی، دانکہ آ ریل ءِ سرا کہ سر کپی، آئی ءَ را پہ سیٹے ءَ، پہ جاگہے ءَ، پہ نندگے ءَ تچ و تاگ کنگ مہ کپی۔ ما دگری ءِ نامینتگیں سیٹے ءِ سرا نشتگ اتوں، دیم پہ سورا روگا اتوں۔ باز کم مردم زانت کہ لبزانک ءِ تہا کہ منا اولی رندا مردماں پجارگ بندات کت، شریں مردماں من ہما وہدا پجارگ بندات کت کہ وہدے من نبشتہ کتگ میر اسحاق قومی یک یاتے۔ آئی ءَ رند صبا دشتیاری ءَ اے وڑیں ہرچ مردمے آئی ءَ منا چہ ہمے نبشتانک ءَ پجارگ بندات کت۔ بلے گیشتری نیم مردم ءَ منا اے سوب ءَ پجارگ بندات کت کہ ما مبارک قاضی ء گما اڑتگ اتوں گوں۔ ما مبارک قاضی اولی رندا آساپ ء دپترا دیستگا۔ ما ایف ایس سی ء اتوں۔ ایف ایس سی ء اتوں یا نہ، یاداشت ء سرا ہچ بھروسہ نہ کن۔ بلے من دل ء ما ایف ایس سی ء اتوں۔ نوک نوک لبزانک ء حب ء، نوک نوک لبزانک ء استیں شوق ء۔ ہر روچ بچا شوکت حیاتی کوٹی ء ہتیں یا بازار ء یلہ ہتیں۔ من دل ء اے زمانگ ء تربت ء ہوٹلانی تہا نندگ ء فیشن نیست۔ اگہ ببوتیں ہوں من نشت نہ کتگا۔ پرچا کہ مئے لوگ ء مئے واسطہ الم ء کہ شپ ء 9 بجا چہ ساری ما ہر لحاظ ء لوگ ء ببیں۔ مئے لوگ ء ما فٹبالی واسطہ کت نہ کو کہ مئے لوگ ء مردمانی حال و لیکہ اشا کہ فٹبالی کنوک چرسی ء، تریاکی ء۔ ہمے لبزانک ء جنون ء، ہمے لبزانک ء واہگ ء، ہمے تچ و تاگ ء تہا مئے سر استیں آساپ ء دپتر ء کپت۔ آساپ ء دپتر ء ما ترس و لرز شتیں۔ بلے ما شتگ اتوں، من ء یاد ء کہ مبارک قاضی واجہ عبید شادی کرسی ء سرا نشتگ ء و لچی کنگا ء۔ ما کنڈیا بزگیں، مسکینیں، گریبیں، شریپیں گونڈوئی ء وڑا نشتوں۔ من ء یاد انت قاضی صاحب ء شعرے ونتگ ء۔ من ء گمان بو کہ اے شعر ما اردو ء اشکتہ۔ من گڑا قاضی صاحب ء کرا ما اردو ء شعر ونتگ ء من گو کہ شعر تو استیں نقل کتہ۔ قاضی صاحب ء منی گپ گوش داشت و پدا منی گوں مسکرائے کو۔ ما قاضی صاحب پیسرا نہ ایستگ ء، قاضی صاحب شری ء نہ زانتگ ء، بلوچی لبزانک ء چہ سرپد نہ اتوں۔ ما اے مسکرا ہر وتی انا ء مسئلہ جوڑ کو۔ ما اے مسکرا ہر وتی ایگو ء مسئلہ جوڑ کو۔ پدا گپے ما، گپے قاضی، گپے ما، گپے قاضی، و پدا قاضی ء کندے ٹہک دا و ما استی تہا سوچاں بنا اے گشینگ لوٹگا ہتوں کہ اے شعر آئی ء نقل کتہ۔ سک باز مردم ء کرا آ روچا پد منی نام اے واسطہ پجارگ بو کہ آہانی دلا ما مبارک قاضی ء راستیں بند کتگا۔ مرچی ریلا سفر کنان دیم پہ سورا روان۔ ما وس کنگا ہتوں۔ مبارک قاضی ء ہما ٹہک، مبارک قاضی ء ہما کندگ، مبارک قاضی ء ہما گپ جنگ ء ادا منی کرا آہگا چہ بند بوگا نیا، ہلاس بوگا نیا۔ و من نشتہ اے جیڑگا ہتوں کہ اے سپر ء ہلاسی ء ساری یا اے سور ء روگ ء ساری من ء وڑے نہ وڑے مبارک قاضی وتی توکا چہ ہلاس کنگ کپی، ختم کنگ کپی۔ گڑا اول سرا من اے جیڑے کہ من اے پیریں مردمانی بوگی یلہ دیگ کپی، من اے پیریں مردمانی ٹہک و کندگا چہ یک کر بوگ کپی، پرچہ کہ دانکہ پیریں مردم ہستاں، دانکہ بوگی ء تہا اشانی کندگیں و من ء چو بزگ بزگی ء چارگا ہاں و دانکہ من اشاں حال نہ دیں کہ مبارک قاضی مرتا، من اے سگ اے عذاب ء تہا دیما سفر کت نہ کیں۔ من بلے سفر کنان اتوں۔ ہما پیریں مرد کہ آئی سیٹ ء سرا من نشتگ اتوں، آ وار وار ء چک جنگا ہم من ء چارگا و من جہد کنگا اتوں کہ ہردیں کہ من چک بجناں آئی ء بچاراں، گڑا الم بکنداں۔ سفر دراج ء، گھنٹہ یے گپ نیا، 2 گھنٹہ ء گپ نیا، 3 گھنٹہ ء گپ نیا۔ گڈی ء من دم بو۔ من وتی سامان پتاتاں، کوٹ استیں گورا کو، ہما سہریں کوٹ۔ وتی بیگ بڈا کو در کپتوں، گڑا مردا منا جرمن ء تہا جست کو کہ کجا روگا ئے؟ من گو منی جاگہ نزیک ء، من ایر کائیں۔ گڑا آئی ء گو شریں۔ پدا آئی ء منا جست کو کہ ترا گپے جست بکیں تو دلا نیارے؟ من گو اناں، من دلا نیاریں۔ گوشت تو چیا گریوگا اتے؟ من گو مبارک قاضی مرتا۔ آ مردا مبارک قاضی پجا نیاو۔ من بلے ہچ نہ گو، پشماندہ دیم پر ریل ء کنٹین ء اتکوں، اودا کافی آرڈر دا و کافی وتی دیما ایر کو و دریگ ء ڈن مٹ بوکیں ندارگاں چارگا اتوں۔ تانکہ منی منزل رست و من ایر کپت۔ سکیں گونڈیں بانگی ء، ابیتکیں بانگی ء، تہنائیں بانگی ء۔ کس نیست ء بیدے منا کہ ما اودا ایر کپتگ اتوں۔ سور ءِ سرا منی سنگت و دوست و عزیز کہ ہرچی ہست اتاں، سالونک کہ ہستا، جستا اتاں کہ من کجا سر بوتگوں، کجا رستگوں۔ و ہمے ٹیما کہ من سر بوتگ اتوں، سالونک ءِ نکاح ہوں بندات بوتگ ءَ، گیشتریں مردم ہما نکاح ءَ گوں گر و چیل اتاں و منا گوشگا اتاں کہ من نوں کاہاں، ساہتے ءَ کاہاں، دمانے ءَ کاہاں، تئی رندا ترا دست گراں، گڑا پدا ما جاگہ ءَ دچار کپیں۔ منی خواہش اشا کہ آ بایدیں دیرا بیاہاں یا بایدیں میاہاں۔ یا اناگہ من بگوشاں کہ بیا کہ نکاح ہلاس بوتا، نوں اگاں تو واتر کنگ لوٹے، روگ لوٹے واپس وتی شہر و ہند و دمگ ءِ نیمگا، گڑا تو شت کنے۔ بلے بلوچ بوگ وت یک عذابے و بلوچیت دارگ و گرانیں کارانی توکا یک کارے۔ ہمے واسطہ سمیرا باریں کجا چی جناں پروشاں گاڑی درگیتک و منا ہما تہنائیں ابیتکیں یک کرا کپتگیں بانگا چست کو سالونک ءِ کرا بو۔ پدا سور ءَ، کندگ ءَ، ٹہک ءَ، مردم ءَ۔ من جہد کنگا اتاں کہ ریاست ءِ کلات ءِ تہا کماش ءِ گوما بحث ءَ یا مردمانی گوما ہبر و حال ءَ و بلوچستان، آئی ءِ گلامی، آئی ءِ جیڑہ، آئی ءِ مسئلہانی تہا وڑے نہ وڑے ءَ قاضی ءَ بے ہیال بکناں۔ پدا بینجو ءَ، بالاچ ءِ جتگیں بینجو ءِ توار ءِ سرا استیں گونڈیں بلوچیں گونڈو ءُ جنککانی کوکار و جاک ءَ ناچ ءَ۔ منا چنائی سورانی سرا ناچ وش بی۔ منا کدی کدی گمان بی کہ ما گنی گنیش ءِ کرا ہرچ لئے کہ سکتا، گنی گنیش ءَ کہ منا ہر لئے سکارینتا، ما مرچاں آئی ءَ زبروں۔ منی اوں دل ءَ یک برے ات کہ من وتی دوئیں دستکاں سریننگو۔ سورے سنگتے، دوستے، عزیزے سوریا استے، ما ہوں ناچے بندات کناں۔ ہمے ٹیمبا کہ من وتی جاگہ ءِ سرا چہ پاد اتکوں، وتی دوئیں دست سرینت۔ منا گمان بو پیر مردے ڈنی ءِ سریں زمستان ءَ کسانیں کڈوئی ءِ دیما کہ اود ءَ بتی روکیں و یکے ءَ آسے نزیک ءَ روک کتا، آئی ءِ سرا دست تاپگائیں کہ اناگہ ءَ دور کسے سانو ٹیپے ءِ سرا سبزل ءَ پر کن و سبزل زہیرونکیں انچو کہ الہان ءَ بندات کن، ٹہک داں و کندی و من ءَ گوشی، واہ اڑے تئی مالے۔ من ہجالت بوتوں و پدا وتی سیٹ ءِ سرا نشتوں۔ من ءَ مبارک قاضی ءَ را گپے حال دیگی ءَ۔ منی واہگ ءَ کہ من روچے نہ روچے مبارک قاضی ءَ را اے گپ ءَ حال دیاں۔ بلے ہمے زمانگ ءَ کہ کمبر علی نمیران بو، ہمے زمانگ ءَ کہ کمبر ءَ وتی زمین ءِ واستہ استیں وتی جان ندر کو، قاضی پروشت۔ قاضی تہنا بو۔ قاضی است ءَ سکیں مزنیں ازمکارے۔ آئی ءَ مردماناں پیش نہ داشت، آئی ءَ ظاہر نہ کو۔ بلے من زاں کہ کمبر ءَ رند قاضی کہ ہرچ زندگی گوازینگا ایں، ارزانی زندگی نیا۔ ہمے زمانہ ءَ کہ کمبر نمیران بوتگ، من عمان ءَ اتوں۔ من قاضی صاحب فون کو۔ پیسرا یک دو رند قاضی صاحب ءِ گوما منی حال احوال بوتگ، ہمے واسطہ قاضی صاحب ءِ نمبر ہستا۔ عمان ءِ زمانگ ءَ گیشتری مردماں مئے گوما رابطہ نہ کو یا حال نہ کو یا احوال نہ کو۔ اصل ءَ انسان کہ دربدر بی، بزگ بی، عذاب بی، بیوار بی، ہر کس وتی وتی واسطہ ساہگی شوہازی۔ قاضی صاحب ءَ مردمانی تہا نیا کہ بزگیں و بیواریں مردمانی دیما ساہگے بشوہازی۔ اے کدی کدی حال کو، گڑا ما نشت کندے ٹہک دا۔ کمبر کہ نمیران بو، گڑا من قاضی صاحب فون کو۔ قاضی صاحب منی فون چست نہ کو۔ ما دومی رندا فون کو، سیمی رندا فون کو، چارمی رندا فون کو، پنچمی رندا فون کو، دومی روچا فون کو، سیمی روچا فون کو۔ قاضی صاحب ءَ فون چست نہ کو۔ چہ ہما روچ ءَ پد من پدا قاضی صاحب ءَ گوں بہ گپ نہ جت۔ من پدا قاضی صاحب ءَ گوں بہ حال احوال نہ کو۔ اڑے من بے حال بوتاں کہ منا شمارا حال دیگی ءَ کہ ما یک گپے قاضی صاحب ءِ کرا مدام جنگ لوٹگا اتوں۔ منی دل ءَ اگاں ما قاضی ءَ را بگوشتیں کہ قاضی، بلوچی لبزانک ءِ تہا چہ ترا چہ نامدارتریں مردم نہ پیسرا بوتا و نہ چہ ترا چہ رند بوت کن۔ اے گپ قاضی ءَ وت زانتگ ءَ۔ اے گپ جنگ ءِ چنائی ضرورت نیا۔ ہمے واسطہ من اے گپ جنگی اوں نہ۔ من چو قاضی ءَ را اتکیں گوشت کہ قاضی یار، چہ تو نامدارتریں مردم پیدا نہ بی۔ من اصل قاضی ءَ را اے گوشگی نیا۔ من قاضی ءَ را گوشگی ءَ، قاضی، بلوچی لبزانک ءِ تہا چہ ترا چہ پیسر و چہ ترا چہ رند تئی وڑیں شریفیں انسان بہ پیدا بوت نہ کنت۔ من دل ءَ اے گپا ہوں قاضی سہی ءَ۔ او حق و دل اے گپ ہوں منا جنگی نیا۔ منا اصلا قاضی ءَ را گوشگی ءَ کہ قاضی، تو کہ مرے، باید ما ترا سوتکیں۔ آس ءِ اے شیرکنیں لذت، آس ءِ اے ایر روگ ءِ طاقت و آس ءِ دمانی ءِ تہا دراہیں چیزاناں ہلاس کنگ، برباد کنگ، ہتم کنگ ءِ اے جذبگ۔ قاضی، تو کہ مرے، ما باید ترا سوتکیں۔ ہما انسان کہ زندگی ءِ غم آئی ءَ کترہ کترہ وتی تہا داشتگ اتاں، عذابی وتی ہمراہی ءَ مورے گاما برتگ اتاں، تکلیفانی تہا کندتگ ءَ، عذاب ءِ تہا ہوں ازمکاری ءَ، اداکاری ءَ، کمبر ءِ نام ءِ دیوانانی تہا بچکندتگے۔ اکس جیڑہ، اکا مسئلہ، اکا زمانگ ءِ درد و گمانی تہا کہ تو مرتے، بایدیں آس بوتیں کہ دمان ءَ زوت ءَ زوت تئی پادون ءَ چہ بندات بوتیں و تئی سر ءِ مداں سر بوتیں۔ و پدا قاضی، بید ءِ ہشکیں پرا، بید ءِ آس ءِ برانزاں و بید ءِ اے زمانگ ءِ چاروکیں چماں دگہ ہچ پش مہ کپتیں۔ قاضی، تو ہوں پش مہ کپتین۔